ارے یار، چاپ۔ انشاءاللہ، یا آپ خطے نہ درست۔ اتیاب۔ اے مہمان اور آپ نہ دے۔ ما چتے جنے۔ ارے یار۔ ترا میں نہ چکو۔ یار، بیٹا۔ بیٹا۔ اے آپ مت ماشاءاللہ خطے نا۔ انشاءاللہ کچھ۔ اڑے، اے چونیں ابدالے دریا ءِ تہ ءَ کشگ ءَ؟ اے دریا و ہدا ءَ آرتا زمین ءِ سرا، اے چی ءِ تہ ءَ کشگ ءَ دریا ءَ؟ چہ منا سرسوجے کناں چاراں اے چے خبرے؟ ابدال شریں واللہ، تو چاراں جستی کناں چے گوشگ ءَ ایشی؟ واجہ، واجہ عزیز، جان۔ کم بیا، بیا۔ بیا کم تو انگو۔ جان۔ واجہ۔ جان۔ تو اے آپ پہ چے تہ ءَ کشگ ءَ؟ ما گندگ ءَ ہمشہ آپ کشے، سپا ایشاں آپ درست مالک میں ملک آپ نہ بیتے، آپ آرتا ہے۔ اللہ۔ واجہ، اے آپ خدا ءَ آرتا زمین ءَ، تہ ءَ کشگ نہ بیتا۔ پیسرا آپ نہ بیتا، میں انشاءاللہ شمی چی کنانا۔ کشانی۔ استغفر اللہ۔ پیسرا میں ملک کجا آپ بیتا چی؟ بابا، اے دریا، ایشی دریا ہے تو تا سال نند ایشی تہ ءَ کشے نہ روچے دا۔ اے آپ خدا ءَ آرتا، ایشی تو تا شپ تا ماہ تا سال تہ ءَ کش، اے حالیک نہ بی ادا۔ حالیک بی واجہ تا، یا نزانگے، اے آپ نوکی آتکے میں ملک ءَ، میں انشاءاللہ شے تہ ءَ کش، اچھی دا تاون ہے، آپ دا کامل من چی کرے۔ اے آپ میں ملک نہ بیت پیسرا۔ اے ابدال، ابدال، ما چی گوشت کناں؟ واللہ ایشی تو شپ روچ سمجھے نہیں، نہ سمجھے خدائی۔ اللہ آپ چی گوشی؟ چچو آپ آتکو۔ اللہ، اللہ رحم، اللہ رحم۔ یعنی آپ ما چون کشا؟ شما کشا نہ خالی کنو۔ من ملک بو آپا۔ من آپ کشگی یار طریقہ۔ لا، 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 تو گرانے وا۔ اے آپ ما خالی پتہ کرا۔ اے آپ نہ کشگی۔ اے آپ نہ خالی کرگی۔ یا خدا۔ اے اللہ۔ خدا من مت۔ یا اللہ۔ منی سن شتا۔ من در رشت رات کت پتے۔ نو کماشا۔ بلے منا نیلگی ونی ملک پر بی آپا۔ منا نیلگی۔ اللہ، اللہ، اللہ۔ بے چپ۔ او، نہ کرے چو۔ سیدھا بکا۔ ارے کجا روگا ایشی؟ بس۔ یکے بھی نے کمک کر۔ یکے نو کہ موتی کشاپا۔ وے، یکے ءِ کرا چہ ما علت پہ واری وتارا نجات دات، اتکگ ءَ دومی ابدال دیما کپتا۔ چہ پچ ست لگو دریا ءِ آپا دور دگے پدا توکا۔ یا اللہ، تو منا مرچی وت اشان دستا نجات دے، چونیں مردم منا رسگا۔ آئی ءَ دریا ءِ تہ کشگ کشگ ءَ ما دم بو، ہچ آئی سمجھینگا۔ اے دومی ستل پدا گونے دریا ءِ آپا دور دگے۔ یعنی ما برو ایشی کرا جست کناں بارے چی ایشی موضوع۔ او، اے آپ منا خالی کنگی مرچی۔ اے آپ خالی کنگی۔ منی ملک شو، منی ملک شو۔ واجہ؟ او بریم برات۔ واجہ، بیا کم تو انگو۔ منی چوک۔ بیا، بیا کم انگو، بیا۔ بیا، بیا، بیا۔ چوک، بیا، بیا۔ تو آتکے کمک کر۔ بیا، بیا، جلدی۔ بابا، نہیں، نہیں، کمک، کمک کنا، کمک کنا، کمک کنا، ابرش، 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 ابرش۔ ابرش، ملک آپ، ملک آپ، نہ با، ملک آپ، نہ با، نہ با، نہ با، نہ با۔ چوک، بیا کمک کر، کم مت آئے، چا۔ میں کمک ہچ نہیں، ہچ نہیں۔ ترے ساتھی جو تو پچے آپ پر ریچے پدا دریا تو۔ من چوک تو نگن، میں ملک آپ پر گئے۔ اے رچا، رچا، ادھر آپ خالی کنگی ہاں۔ بابا، تو منا کمک کا۔ من ناکو، اے دریا ایں، اشی خدائے داتا، مئی روزی کے واسطہ، مئی استفادے واسطہ، اے سیلاب نہ کہ مئی ملکا ببارتے۔ یا اللہ، تو کجا پسٹ مشن مرچی درست توضیح، توضیح ہر کسی بدے، ہما سمجھے نا۔ من چک، تر چیزے بگوشاں؟ تو انچو سوج دئیگا نا منا، تو بیلا کم کمک کا منا۔ واللہ منی کمر ممر درشتا، یک دم آپا کشگا شما۔ اے وتی در زمینا بچے نگا، تو کائے تو اچھا، اچھا، ناکو، منی ابر اشکا۔ ما زانا، ما زانا۔ اچھا، تو منی پتے حساب محسوب ہے، تو ما آئی سنے کے۔ بلے منی اصلا دل نہ سگی کہ تو وتارا دا ہلکی زحمت دے گئے۔ اے زحمت ہلکی، واللہ ایشی فائدہ نیستے۔ اے سیلاب نہیں کہ تو غمگین، ما زانا تی دل درد، تو وتی ہمشاریانی ہمدرد، ما زانا۔ بلے اے تو وتا ہلکی زحمت دے گئے۔ او نن تئی رنگ کماشی اتکے دے، تے کشگے واللہ شر نہیں۔ مترا ہلکی وتارا زحمت مدے۔ ہاں؟ شر گپے نہیں نا۔ ہاں؟ شر گوشے۔ گڑا انچو کا، تو برو، ما چا گڑا شپاتا خالی کرنا جلدی۔ شپاتا خالی کرنا۔ شر من چا، برو، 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 آگے، برو، جلدی وہاں خالی کرنا، بس ختم کرو، برو، برو۔ من تو بھائی، ما دگہ ہر کسی بگندا ما ہچ گوشاں۔ واش، من دگہ، ما و سمجھنگا ہم بوشانا، یک برے آ تے والا، یک برے سطل والا۔ چا سمجھے، سمجھے تو ما و دم بو۔ یا خدا تو وت شانا ہدایت دے۔ من دل نہ سگی وتا چو ہلکی زحمت دے گیا۔ واللہ۔ اللہ تو وت شا کمک کن، واللہ۔ کار نہ کنا۔ انت نہ مارا سوج دے انت۔ کمک نہ کن انت مارا۔ نگن نگن پورا انچو آپ۔ اے آپ کشگی انت رو۔ کایا کلی ابر کنا سوج دے انت۔ واللہ، انگے جوان چشے بیکارا۔ کماشی بلائے سنی آتکا۔ ہاں، اے آپ کشگی مارا۔ اللہ، اللہ، اللہ۔ ارے یار، کئے آرتگاں؟ یا خدا، اینچو آرت کئے آرتگاں؟ شم مرچی ما باید درست روپ ہیں۔ ملک سیل کو باور، ملک سیل۔ چی ہے؟ مرچی ما باید ہیں درستاں براں۔ یک آکے ہم ما بچی دے۔ برے، برے۔ ہاں۔ یار، ملک نے سیل کتا واللہ۔ شر منا دگہ منی دل نہ سگی، یکی دگرے من دیما بیت۔ شکر تو مارا بچے، انی منی دل دگہ طاقت نہیں کہ ما دگریا بگندا۔ شار گنج تا شان۔ اللہ، کیا دگرے کیا؟ اے پچے آپ کشگے زمین نا۔ آئی و یک تے کشگے، ایشی بالٹی گو آپا مان کنگے دریا، اے پدا جارو جنگے۔ انی برے انچے کنی تو، اللہ مرچی مارا عذابی مان کتا دگہ، انی ما باید برے ایشی بھی حالا بگرے چے کنگے۔ برے انی چاری چے کنگے ایشی واللہ۔ ارے، چے گوشگے ایشی؟ اے درستا باید مرچیاں۔ چے گوشت؟ ہاں۔ واجہ، یک منٹ، یک منٹ۔ ہاں، بگو۔ اے تو چے کنگے؟ نگندگے تو من روپگ دستے ما آکا روپگاں۔ پچے، پچے آکا تو روپگے؟ اے آکا میں ملک سیل نے پیسر چو نہ بیتا۔ برادر، باور کا پیسر چو نہ بیتا میں ملک۔ آکا پر رہے تو باید ما صاف، صاف کنا۔ مترے ماشینی، تو پچے چو کنگے برادر؟ برادر، تیاب دپی، ادا یک باید بی بی، ادا مردم قدم جا، نہ ادا مترے جائیں، نہ ادا ماشین جائیں۔ نہ، یا برادر، ادا یک باید بری، ہاں، ماشی، ماشی دے والا۔ صاف کنا، باید ماشی، ماشی صاف کنا، تمیز، سیمنٹ، چکاچک، شوق، شوق۔ یا ادا یک بری آتے والا نا۔ یک بری اے درمب گونی تی آپا پدا مان کنگے۔ انی ادا آکا، آکا اڑے کئے جارو جنتے جنگے۔ برادر، خدای من اے آکا جارو مجا۔ برو۔ بل، وتا زحمت مدے۔ نہ، مرچی ما باید صاف کنا تمیز۔ بابا، اے تیاب دپی، ایشی نباید تو جارو بجنے، ادا مردم قدم جا۔ کم چوبے۔ پچے، یار پچے، منی مرچی تو سید آنک چوشے عبداللہ گو منا رودا رو کتا۔ پچے بکنا وای چون بپامے نا۔ چون کا؟ یا اللہ۔ اے پمبے کجا اے بندے دستا نہیں شنی ہدایت کنک۔ اے صحیح نہ تو وت ہدایت کرے، بندے دستا نہیں، ہدایت دستے شنی ہدایت کنک۔ اے، یا اللہ، اے چے بئے گئے؟ ہاں؟ اے چے بئے گئے؟ اے، اے صحیح نہ وت ہدایت کرے۔ نہ گوشے بلکہ، بلکہ ما گنوکا۔ اے سائیں بلکہ راست گوشگا۔ بلکہ سئیں راست گوشاں، بلکہ ما اشتباہ کنگیا۔ بلکہ ما اشتباہ کنگیا، سیلاب ہے، سیلاب ہے، بستی، بستی۔ سلام دوستاں، وش اتکے بہ کانال دیدگان فلمز۔ انشاءاللہ کہ شمارا اے کلپ وش بی، ویڈیو مئے ٹیما اڈ کتا۔ انشاءاللہ۔ دیدگان فلمز لائک کنے، شیئر کنے، سبسکرائب حتماً بکنے، مشموشے۔ حتماً۔ اے چیزیں گوشے حتماً۔ او، او دگہ کمنٹ ہم بدے۔ کمنٹ بدے، آؤ۔ کمنٹ حتماً سک مہم ہے۔ او دگہ اے کلپ اسپانسر عمران۔ بھائی، اے کلپ اسپانسر مئے ادویہ فروشی رضوان ہے۔ اے انواع ایشی کرا مسالہ ہستے، روغن و برنج و انواع خوردنی چٹنی ہے۔ ما وتی لوگ ہے بھی ہمودا چیز زیرا۔ آؤ۔ ہاں، مردم چٹنی لوٹے۔ آ صدر کی۔ کیا عادت ہے، خیابان خاتم الانبیاء، کوچہ خاتم ہے، 24 کسے۔ ہاں۔ فروشگاہ ہے۔ داداشی ہے دیم ہے نا؟ سپر مارکیٹ ہے داداشی۔ انواع وسائل، یعنی بقیمت نازل۔ مارا سبارگ واسطہ چٹنی زیرے۔ خیر، مئے کانال سپورٹ بکنے شما درو مردما۔ دیدگان فلمز۔